یا علی۔ ہک دفعہ الحمد، ترے دفعہ قل پڑھ کے میݙے چاچے غلام عباس اپݨے اپݨے مرحومین کوں ذہن چ رکھ کے مل کے مشترکہ فاتحہ پڑھو جی۔ بسم اللہ۔ مالک یوم الدین۔ غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لم یلد ولم یولد ولم یکن لہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد۔ صلوات پڑھو تے سارے پڑھو۔ چار پنج بندے میݙے سامݨے ٻیٹھے، جیڑھے منہ کھٹی ٻیٹھے، نہیں پڑھی، انہاں کوں نال لاؤ۔ جیڑھا صلوات پڑھدے، ثواب پڑھݨ والے کوں تھیندے، ذاکر مولوی کوں نہیں تھیندا۔ ایسی عظیم عبادت، شیعہ سنی حضرات تہاݙے کٹھے مالک شریک تھیندے صلوات تے۔ کوئی ذاکری نہیں، بانی دی حیثیت وچ ساݙے اپݨے کول مجلس پھوڑی وچھی ہوئی ہے، ایں واسطے منت کیتی ہے بھراواں دی۔ پہلا لفظ صاحب دا، ݙاہویں دا ݙینہہ سر ݙوپہراں تے ہے۔ اس دے بعد ذاکرین کنا نہیں کیتی۔ میں نہ کروں۔ اتنا میں اور پڑھنا ہے۔ ݙاہویں دا ݙینہہ سر ݙوپہراں تے ہے۔ حسین اوں بھیݨ دے خیمے ہے جیڑھی ودھ دی بھائیوال ہے۔ اگر تساں لفظاں دی قدر نہ کریسو، او مجمع ہی نہیں، نہ تہاݙی خوشامد ہے، نہ میرے بابے کیتی، نہ ݙاݙے کیتی۔ خوشامدی تے ویسے لعنت ہے، تے نہ خوشامدیاں دا دربار ہے۔ او جیڑھے نیوے پئے ٻولیندے، اوندا دربار ہے جیڑھا 1,24,000 نبی دے محسن ہے۔ بسم اللہ۔ سفیر بھائی الیاس، اتنے مولا دے نوکر، سارے دا غلام۔ لیٹ تہاݙی حیاتی ہے۔ بھیݨ پچھے حسین، جی عالیہ بھیݨ۔ بی بی آہدی، ہݨ ݙس، بیمار بچدئی؟ نہیں، کناں کوں سمجھ نہیں ہے۔ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، میرے ݙاݙے فضل حسین شاہ دی لکھ خوری۔ کیا آکھیس؟ اوئے جیڑھے بزرگ ہن، انہاں محنت کیتی ہے، تاریخ کٹھی کیتی ہے۔ ایویں رٹیاں رٹیاں نہیں ذاکریاں، او ختم تھی ویندیاں۔ کھچڑی آلیاں۔ تہاݙی ڳالھ نہ پیا کردا۔ جیڑھے ذاکریں کوں ذاکر تباہ کیتی ودن، انہاں کوں پیا آہداں۔ غلط پیا آہداں۔ اتھاں ہک بندے ہے کیتی ہاں ٹھر کے۔ تے بندہ 30، 40 کوڑا روڑن نال کیتی دا کیا فائدہ؟ ہیں؟ سچاں دا ذکر ہے۔ سچی ہے کر۔ چپ جو ٻیٹھے، ساری زندگی میݙا بابا لڑدا لڑدا قبر چ ونڄ ستے، آہدا ہئی بندے دا پتر بݨ۔ 30، 40 کوڑے رووݨ والے تے کوئی امید ہے تے بھیݨ تے بھرا تے امید کوئی نہیں۔ او جیندا صدقہ کائنات کھڑی ہے سیدزادہ۔ عالم ہی ٻیٹھے۔ او جنہاں دا صدقہ، جیڑھے چپ ٻیٹھے ہو تے کاوڑا ٻیٹھے ہیں، چنڳیاں ڳلاں تے ٻولا کر۔ جیندا صدقہ سب کجھ بچے، او کون ہی؟ او بھیݨ تے بھرا۔ بھرا دا ناں حسین ہے، بھیݨ دا ناں علی ہے۔ ہاں، ہاں۔ کیا آکھیس؟ بھل ڳئے ہو، بیمار۔ مولا دے ذاکراں دے حق بݨدے ہے کرے۔ سٹیج جو بھری پئی ہے، انہاں دا آواز ہی وچ آوے، جیندا صدقہ، جیندی جتی دا صدقہ رزق کھانے۔ میݙا بابا پڑھدا، اللہ ایویں کہیں نبی کوں جرات اور حوصلے والا بھرا نہیں ݙتا، جیویں حسین کوں جرات اور حوصلے والی بھیݨ ݙتیس۔ تیری توجہ نہیں۔ کنا بندہ ہے نہیں کیتی۔ میں ݙیہدا کھڑاں۔ کہیں نبی کوں جرات اور حوصلے والا بھرا نہیں ملا، جیویں حسین کوں جرات اور حوصلے والی اللہ بھیݨ عطا کیتی۔ پچھے، سݨ ݙس، بیمار بچدے؟ جنہاں ہے نہیں کیتی۔ جݙاں بھیݨ بھراواں مدینہ چھوڑا، کون بیمار ہے؟ دین، دین بیمار۔ وسدے رہو۔ حسین ٹھڈا ساہ بھر کے آہدے، عالیہ بھیݨ، آکھݨ لڳ۔ حسین آہدے، بچݨ دی امید ہی لڳ ڳئی ہے تے میݙا مال ہی مک ڳئے۔ کتنے سادے لوگ۔ میݙا باغ ڈھڳے، میݙا مال ہی مک ڳئے۔ آخری قربانی دی ضرورت ہے۔ ایہو ویݨ مرثیہ ݙاݙے دا پڑھدے فضل حسین شاہ دا۔ حسین آہدے، عالیہ بھیݨ، میں نا امید نہ۔ کوئی بے اولاد ٻیٹھے پنڈ کنیں؟ ایہو دربار ہے نا، بلکہ ݙو دربار، یا اللہ دا دربار ہے یا آل محمد دا دربار۔ حسین آہدے، نا امید نہیں، میں ونڄاں تے اصغر دی ماں میکوں خالی ولاوے۔ ہݨ منت کریساں، لفظ ٻہوں قیمتی ہن۔ حسین آہدے، اگر سوچݨ لڳ ونڄے، جھولی آلے پتر ماواں کوں ٻہوں پیارے ہوندے۔ جھولیاں آلے، پینگھے آلے ماواں کوں۔ بھئی لیا دی زندگی ہوئی تاں چھوٹا پتر، مولا ہور ݙیسی۔ ہیں؟ آمین آکھی کرو۔ ٻہوں پیارے ہوندے۔ حسین آہدے، اگر سوچݨ لڳ ونڄے نا، ماں جو ہے، میݙی سفارش کریں، ݙسیں، خالی ولی ماں دا پتر ہے۔ بڑی مہربانی۔ نالے میݙی سفارش کریں، میݙی نماز دا وقت۔ ٻولو یار۔ میݙی نماز دا وقت قریب۔ او جیڑھے چپ ٻیٹھے، وݙے نمازی اپݨے آپ کوں سمجھدے، نماز حسین بچائی۔ او جیڑھے نمازی دے پیو دے نال وڈ رکھدے علی نال، کݙاں گھر ٻہہ کے سوچ، انگلی تے حساب کر جو علی دا خرچ کتنا ہے۔ علی دیاں دھیاں کتنا خرچ کیتے۔ اے جنہاں بے شک نہیں آکھی، تیں تک حق ہے۔ کئی کاوڑے ٻیٹھے۔ تیکوں ساکوں دھیاں پیاریاں ہن، پتر پیارے ہن۔ سیدزادہ، اساں کہیں دے پتر کوں نہ چاٹ ماروں نہ ڳلی، میں آپ ستھاں مکینداں۔ لوگ بندوخاں کڈھ گھندن، قتل تھی ویندن۔ گھر ٻہہ کے سوچ، علی دیاں پوتریاں کتنیاں رولیاں۔ لکھ واری لکھ۔ علی دیاں نواسیاں کتنیاں رولیاں۔ بس ݙوہیں بھیݨ بھرا جݙاں اصغر دی ماں دے خیمے آئن نا، ایہو وین، اصغر دی ماں اصغر کوں مٹی توں چا کے، باب الحوائج پڑھدا پیاں۔ ذاکری کہیں دی مدد نہیں کرنی، اتنا ذاکر ہوندے جتنا بھیݨ بھرا مہر لا کے بھیج ݙے۔ ہاں، باب الحوائج، بے اولاد پن گھنے، بلکہ دعا منگسو، ساݙا بھائی ہے سندھ دا، 18 صفر مجلس کریندے، سفیر ڄاݨدے، منظور حسین زرداری، مالک اوکوں حیاتی آلا ٻچڑا عطا کرے۔ اصغر دی ماں اصغر کوں ہݨ ذہن تے رلاوݨی، مٹی توں چا کے ایویں سینے نال، دوپٹے نال، ونگریاں چوٹیاں، کربلا دی دھوڑ۔ ہائے۔ ضروری نہیں ذاکر سخت تے عریان پڑھے۔ ہاں، تیری حیاتی ہوئے۔ کربلا دی دھوڑ ونگریاں چوٹیاں چوں۔ ایہو ہکو مرثیہ تے ہک وین۔ ہاں، ابن ابو تراب۔ رباب کنوں پچھیا آن کے حال علی اصغر دا۔ واہ واہ، واہ واہ، واہ کچھی۔ او جیڑھے چپ ٻیٹھے ہو، او مینوں ݙیکھ یار، میں کھڑا پڑھدا ہاں، پچھے پچھے۔ اے جیڑھے مصلے تے ٻہہ کے لکھدے ہیں، یا روندے ہیں، یا پیدل ذاکری کردے، انہاں دی محنت۔ کنہاں کوں سمجھ ہی نہ آئی ہوسی۔ ابن ابو تراب، مولا علی دے پتر۔ ابن ابو تراب تہاݙے مولا علی دا لقب ہے نا؟ اے عالم ٻیٹھن، پچھو، ابن ابو تراب، مٹی دا پیو، مولا علی دا لقب ہے سید دا۔ ایویں نا عالم دین ہے، میݙی گواہی ݙیسیں۔ ابن ابو تراب، علی دے پتر امام حسین۔ ہائے ہائے، کتھوں آسی او ذاکری؟ اپݨے پیارے حرم رباب کول اصغر دا حال پچھے۔ اڳلا مصرع سݨیں۔ فرمیندن، کیویں خاک تے چن افلاک لتھے، ݙسو حال احوال علی اصغر دا۔ واہ۔ فانی زندگی ہووے۔ اے آسمان دا چن، اے مٹی تے کیویں سمے، کیویں سمے؟ اے آسمان دا چن، چن ہے نا، توجہ کر۔ جیڑھا اصغر دی ماں جواب ݙتا ہے، ایویں ہتھ ٻدھی کھڑی۔ زہرا ڄایا، سݨ فریاد میݙی، اے وی کرݨ ویندا اے امداد۔ جی، ول پڑھاں۔ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، نوکر۔ واہ واہ، نوکر ہاں۔ زہرا ڄایا، سݨ فریاد میݙی، اے وی کرݨ ویندا اے امداد تیݙی۔ سݨیں جیڑھے چپ ٻیٹھے ہو، تیکوں پارت ہووے لڄپال سید، رکھیں شرم سنبھال۔ آکھ چا، علی اصغر دا نوکراں۔ لکھ واری ویݨ سݨیں، مینوں ݙیکھیں۔ رکھیں شرم سنبھال۔ کناں بندہ کوں سمجھ نہ آئی ہوسی۔ بزرگ سمجھ ڳئے، چھوٹے ٻچے ٻیٹھے۔ ایہو ہکو ویݨ۔ رکھیں شرم سنبھال۔ سفیر تیݙا بابا ویݨ کردا سرائیکی زبان وچ۔ آہدی نہ ٻہہ سڳدئیں، نہ گردن جھلیندا اے۔ توں لڄپال ایں جنوں تیر آوے، ایندی گردن پھریندا ونڄے۔ لکھ واری نوکراں، ایہو ویݨ اے، ایہو مسئلہ نوکراں۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، پھر گن لکھ واری۔ آہدی نہ ٻہہ سڳدئیں، نہ گردن جھلیندا اے۔ توں دٻے تاں حشر ہوں دٻے تے جیڑھے چپ ٻیٹھے۔ میں انہاں کول پچھداں، 6 مہیناں دا ٻچہ گردن جھلیندا اے؟ نوکراں، زندگی ہو۔ توں لڄپال جنوں تیر آوے، میݙے ٻچڑے دی گردن پھریندا ونڄ۔ میں ول پڑھاں، نوکراں۔ آہدی نہ ٻہہ سڳدا اے، نہ گردن جھلیندا اے۔ توں لڄپال ایں۔ ختم، ایہو ویݨ سݨ۔ سید علی اصغر دی ماں، میݙے سوال دا اے جواب نہیں۔ میں نہیں پچھیا گردن جھلیندے، ٻہندے یا نہیں ٻہندا۔ سید آہدے، میں تاں پچھیا اے، میݙے پتر کوں مٹی تے کیوں سمائی؟ ہتھ ٻنھ کے آہدے، میں نہیں سمایا۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، کئیں سمائے؟ ہکل مار کے آہدے، سردار، جیڑھے ٹائم دی اکبر کوں برچھی لڳ ڳئی، آہدی اے پینگھ اچ سمیندی اے، پینگھ اچ نہیں سمدا۔ پینگھ دیاں ݙوریاں نپ کے مٹی تے آ ویندا اے، عرقاں دے بار میدان دو ٹر پوندا اے۔ ہکل مار کے آہدے، اکبر، میں ٹرݨ جوڳا نہ۔ آہدے، ٹر سڳدا ہاں، تیݙے قاتل کول پچھاں جو برچھی کیویں مریندی اے۔ ہائے تاں کر، جیڑھے چپ ٻیٹھے، نوکراں۔ میں چھڑیندا پیاں تیری محبت واسطے آخری ویݨ۔ آہدے، اکبر ویر، نوکراں، اگر ٹرݨ جوڳا ہوواں، تیݙے قاتل کول پچھاں جو برچھی کیویں مریندی اے۔ بھلا میݙو ݙیکھ یار۔ سیدہ اکبر دو تیار، ہتھ ٻنھ کے آہدی ہے، سردار تہاݙی انتظار۔ تھک نہیں، ایہو ویݨ آخری۔ سیدہ اصغر دی ماں، امام عادل ہوندا ہے، امام ظالم نہیں ہوندا۔ ٻچڑے کوں رڄ رڄ ݙیکھ، جیندا نہیں ولݨا۔ سیدہ اصغر دی ماں، کوئی نویں پوشاک پوا ݙے، کوئی نواں چولا پوا ݙے۔ آہدی ہے، نواں چولا کتھوں گھن آواں؟ سیدہ اصغر دی ماں، ڳنڈھڑی کھول۔ او جیڑھی بیمار مدینے چوں بھیڄی ہے، چاچا اصغر دی ماں ڳنڈھ کھولی ہے۔ ترائے چولے آئن، پہلے چولے تے لکھا، ماں اوں ویلے پواویں جݙاں سکینہ لوری ݙیوے۔ ݙوجھے چولے تے لکھا، ماں اوں ویلے پواویں جݙاں کھیر پلاویں۔ تریجھے چولے تے لکھا، ماں اوں ویلے پواویں جݙاں بابا میدان توں گھن ونڄے۔ پھد پئی ہے۔ اصغر دی ماں تریہے چولے پوائن، میݙو ݙیکھ، خشک والاں تے کنگھی ݙتیس، وال ترٹے، چھڑے وال۔